టుమక్ టుమక్. Welcome back ناظرين، اسان وٽ ٽپيڪل ٽاڪ ۾ اڄ اهڙو ڪيريڪٽر موجود آهي جيڪو رڳو کلي ٿو، وجهه نٿو ٻڌائي ته کلڻ جي وجهه ڪهڙي آهي، ڪهڙي ڳالهه تي ڪو ماڻهو کلندو آهي، ڪو وقت ڏسندو آهي، ڪو مهل ڏسندو آهي، ڪو اهڙو موقعو هوندو آهي ته ماڻهو کلندو آهي ته سٺي ڳالهه لڳندي آهي. ان کي چوندا آهن ته ڪنهن جو کلڻ به خواري، ڪنهن جي روئڻ به راحت. سو هن جو کلڻ وري خواري آهي. خوامخواه ويٺا خواري ٿا ڪيو هتي پروگرام ۾. هٿ هٿ ڪيئن ٿو ڪري. خوامخواه خواري ٿو وري ائين ٿو ڪري. نه ڪر ائين نه ڪر. وري ائين. يار صحيح معنيٰ ۾ ٻڌايان مون کي هٿن ۾ هاڻي خارس ٿي ٿئي. مان کي ايتري مار کاڌي آهي. سڪر سر ڪٽيو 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 ڙي ڪٽيو لتي ٻڌاء لتي ٻڌاء. ڏسو گهڻو ماڻهو گهڻو کلڻ به صحيح نه هوندو آهي. معافي معافي لطيف. دماغ جي رڳ ڦاٽي پوندي توهان جي خامخواه ۾. معافي معافي لطيف. کلي کلي ڳاڙها ٿي ٿا وڃو صفا. اب اب الله روڪي جائي لطيف ٻڌاء منهنجي پٽ ماچس وٺڻ منهنجي پٽ ماچس وٺڻ ويو. مان چيو ماچس اهو وڻجي جيڪو ٻري. موٽي آيو مان سڄي ٻيڙي تيل ٻاري آيو. موٽي آيو الله سائين کل اڌ ۾ رڙي جائي. موٽي آيو موٽي آيو ڪالي تيل ڪري ٻريل. مان چيو هيئن ڀائي مان چيو ٻري ته نٿو. ماري پٽ چيو مان جنهن مهل ورتو ٻري پيو. سڄا سڄيون تيليون ساڙي آيو. چيو مان ورتو ٻري پيو. مان سڄيون تيليون ساڙي آيو. ڪٽيو مان. انتهائي گسيل پٽيل لطيفو توهان ٻڌايو آهي جيڪو ٻار ٻار کي ياد. اڇا اسان ٻڌايو گسيل آ تون ٻڌائي نئون آ. تون گسي اسان ٻڌايو گسيل آ تون ٻڌائي نئون آ. اباڻي. توهان کي ڀلا بند ڪرڻ جو بٽڻ ڪاٿي آهي؟ روئڻ کلڻ جو بٽڻ هوندو آهي ڇا انسان کي؟ تون ڪٿي ڪنو ڪنا لطيفا ٿو هڻي چرچو نٿو لڳي چرچو لڳي ٿي نٿو. اڙي بابا چرچو ناهي ڪوئي به. نه تون پاڻ کي مشڪل سمجهين ٿو چرچو لڳي نٿو الله. وحيد ڪيريي سان توهان جي ملاقات آهي ڪڏهن؟ وحيد ڪيريو ڪاڙو جيڪو آهي حقيقت اهو به ڪنو آ ڏسڻ ۾ ڪل وٺندي آ مانکي ته. وري هي اچي ويو يار. بابا هر ڀر بور نه ڪيو ماڻهن کي ايڏو کلڻ به صحيح نه هوندو آهي. پڙي ويو. نڪلا نڪلا پٽو سر پوندو. تنهنجي اصل جي خبر پئجي وئي آهي. نه ڪکين ۾ سور نٿو پئي توهان کي کلي کلي. ڀئي هاڻي عادي ٿي ويو آهي هاڻي ڦڦڙ ڦاٽن نٿا توهان جا. الله جي مهرباني. ابا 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 ابا. ننڊ ۾ به کلندا آهيو. جتي به هوندا آهيو کلندا آهيو. ڪو مهل ڪو موقعو. ها سمهندو آهيان کلي پيو. ڏند پٽيل هوندا آهن. ڏند پنهنجا اٿو اصلي ته. نه کلي هر باقي. هي پلين جا ڏند آهن. تنهنجو پيئڻ ئي هو ڇا؟ ابو اي ابا اي. يار واهه جو اڙجي وياسين نه مان. توهان کي نه. يار الائي ڇو پهريون هڪ کي سوال ڪري کل ٿي وٺي. آفتاب مغري جي پروگرام ۾ توهان کي موڪلجي. مان کلي پوندس ڀڄي وڃي. اڇا لطيفو ٻڌايو ته خير آ ٺيڪ آ لطيفو. لطيفا ڪهڙي ڳالهه آ ڪهڙو ڪو موقعو آ لطيفي ٻڌائڻ جو. توهان پنهنجي زندگي جي باري ۾ ٻڌايو زندگي توهان جي ڪيئن پئي گذري. نه ان مان لڳي ٿو زندگي مان خوش آهيو توهان تمام گهڻو. باڪس چٻاڙيندا ٿا وتو باڪس ورتو ان کي چٻاڙيو زندگي آهي اڙ ۾ ارڙا ٽب ۾ ٺڪريون زندگي آهي. ڪاروبار ڪهڙو ڪندا هو ڪنهن پروفيشن سان وابسته. ڪاروبار کي ڌوڙ هڻ ڇڏ پروفيشن. يار ڇا ٽن آ ڇا ڪير آهي. ٽنڊا هاڻي ٽنڊا. هڪڙو منٽ يار کلي وٺو، معاف ڪجانء. فريد ڪٽپر به ايڏو ئي کلندو آ. آخر کلي کلي هڪڙي جڳهه تي ته پنهنجي ئي چوڪ تي ئي بيٺو هو ته کلي پيو بيٺو. چوڪ تي پيٽ لهي وئي آ. فريد ڪٽپر پيٽ لهي وئي چوڪ تي. راڄ ٻارا ٿين پيا. گهر ڏي مايون به ائين کلنديون آهن توهان سان گڏ. اڪيلو ئي کلندو. گاڊ گفٽيڊ، گاڊ گفٽيڊ. ڇا کائيندو ڇا آهين؟ کل کائيندو، کل کائيندو. اوئي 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 اوئي. زندگي ۾ رنو آهين ڪڏهن؟ اهو سوال جي جڳهه نه اينڊ آهي اهو. پهريون پڇي ويو تو ڪڏهن پهريون پڇي ويو. آخر سوال پهريون پڇي ويو. ابو ابو. ڀلا جڏهن ڄائو هئين ان مهل ٻار روئيندو آهي، هر ٻار روئيندو آهي، ان مهل به روئين پيو يا کلين پيو؟ مان کلان پيو. دائي ڀڄي ويو پيدا ٿيندي کلي ٿو دائي ڀڄي وئي. يار ڏسو ٿورو سيريس ٿيو ته اسان ٿورو پروگرام هلايون. ڏسو هڪڙو بريڪ ٿي ويو آهي پروگرام ۾، اڃا تائين ڪا خبر نه پئجي سگهي آهي ته کلڻ جي وجهه ڇا آهي. بريڪ وٺو گاڏي تي ويٺو آهي بريڪ وٺي ٿو ڪوڙو آ ڪوڙو آ تو ڪس ڪوڙو آ گاڏي تي بريڪ وٺي ٿو. اهو گهڙي گهڙي ائين نه چئو، توهان ٽي وي تي ويٺا آهيو، ڌرتي ٽي وي جو پروگرام آهي ٽپيڪل ٽاڪ، ان ۾ ٽپيڪل ٽاڪ ٿيندي آهي. توهان هي ٽپيڪل نه بکي چاهي ٽاڪ ته ڪيو نه، ڪا گفتگو ته ڪيو. هي مان توهاري چاچي واري کي ٽاڪ ٿو ڪيان. توهاري چاچي کي سڃاڻي مان گڊو، چاچي گڊو ايتري قد دا وار ئي وٺ. ابا ڙي ڇو مان آيس پروگرام ۾، ڪنهن مون کي ڪٽي ڪهڙي ڪيو. ڏسو صحيح ٻڌايان مان هاڻي توهان کي، ماڻهو هاڻي بور ٿا ٿين ته هي ڇا ٿو ڪري. ها بي بي هڪڙو منٽ. ڏسو اوور نه ٿيو نه گهڻو، اوور نه ٿيندو آهي ماڻهو. بس اوور نه ٿا ٿيو. ايڪسز ۾ نه وڃو گهڻو. اوور ٽو. اوور ٽو ڇا؟ اوور ٽو ڳالهاء. اوور ٽو يو. ها اوور ٽو يو ڳالهاء ڳالهاء. مان اهو پڇان پيو توهان کان ته توهان جي ڪيفيت اها ڪڏهن کان آهي؟ ڊاڪٽر کي ڪنهن کي ڏيکاريو اٿو؟ ڪنهن سائيڪاٽرسٽ کي ڪنهن سائيڪالاجسٽ کي ڏيکاريو اٿو؟ ٿي سگهي ٿو ذهني ڪيفيت توهان جي خراب هجي، توازن بگڙي ويو هجي ۽ توهان جي جيڪا کلڻ واري رڳ آهي اها ڪنهن کولي ڇڏي هجي، روئڻ واري بند ڪري ڇڏي هجي. ڇا ڪو دورو ٿو پئي توهان کي؟ اها ڊاڪٽر کي ڏيکار ٿو ڪڏهن. ڊاڪٽر ڏي مان ويم، ڊاڪٽر تنهنجو موٽ تنهنجو موٽ ڊاڪٽر هي ڪارو نه ڪو سڀا تنهنجو موٽ اسٽيشن تون ڊاڪٽر. ڇا ڀلا Guinness book of world record ۾ نالو لکرائڻو آهي توهان کي، کلڻ جو رڪارڊ قائم ڪرڻو آهي، ڇا ڪرڻو آهي؟ ابا منهنجا رڪارڊ ابا اما ماجي ڇو ڄڻي. آصف مغل به ائين ئي آهي، اسان جو هڪڙو اداڪار آهي دوست، اهو به رڳو کلندو رهندو آهي هر ڳالهه تي، پر اها ڪا ڳالهه هوندي آهي تڏهن کلندو آهي، ائين ته ڪو نه کلندو ڪو ماڻهو ڪڏهن. ٻڌو باٿ روم ۾ ويندا اتي به کلندا آهيو. اتي ته ماڻهو خاموشي سان ويهندو آهي. نيچرل ڳالهه آهي هڪڙي ماڻهو ويندو رهندو آهي باٿ روم ۾ به اها ڪهڙي ابا ناظرين بريڪ جو وقت ٿي ويو آهي ٽپيڪل ٽاڪ ۾ اڃا تائين ٻڌائي نٿو ته هي ڇو ٿو کلي ڪهڙي ڳالهه تي ٿو کلي ۽ آخري دفعو رنو ڪهڙي وقت هيو. بريڪ کان پوء موٽي اچو ته هن کان پڇون ٿا ته آخري ڀيرو هي رنو ڪڏهن هيو. ملون ٿا بريڪ کان پوء.